مرحبا بكم معنا فيديو جديد مع صفحة جديدة من الكتاب المدرسي Pour communiquer en français السنة الرابعة ابتدائي. اليوم غنشوفو الصفحة 15. نحاولو نقراو النص سي لا ليكتور، نحاولو نقراو النص ونفهموه. لو موزي أمان أو موزي محمد السادس دو لو، يعني متحف الأمان أو متحف محمد السادس للماء. Le musée Aman, également appelé musée de l'eau de Marrakech au musée Mohamed VI pour la civilisation de l'eau, est un musée qui raconte l'histoire de l'utilisation de l'eau dans le Maroc traditionnel. قريت حيت هذه كلها جملة، داكشي اش قريتها كلها جملة كتبدا بماجيسكول وكتسالي بوان. يعني لو موزي أمان، متحف أمان، également appelé ou كيتسمى أصلا أيضا musée de l'eau de Marrakech، كيتسمى متحف المياه مدينة مراكش، و musée محمد VI pour la civilisation de l'eau، أو متحف محمد السادس لحضارة الماء أو الثقافة المائية. هو واحد الموزي، واحد المتحف اللي كيعاود كيراكونت ليستوار دو لوتيليزاسيون دو لو دون لو ماروك تراديسيونيل، كيعاود قصة ديال استعمال الماء أو تاريخ استعمال الماء في المغرب القديم. Il est situé à l'entrée nord de Marrakech dans le secteur de la Palmerie. La Palmerie. كي توجد اللي سيتوي هذا المتحف كاين سيتوي في لونطري نور، في الدخله الشماليه من الجهه الشماليه اللي مدينه مراكش، دون لو سيكتور دو لا بالميري، في واحد الحي او واحد المنطقه واحد البلاصه كتسمى بالميري. لا بالميري راه معروفه في مراكش. هذا le premier paragraphe. Deuxième paragraphe, le musée Aman comprend deux espaces. هنا بدنا نشرحوا هذاك لو موزي، هذاك المتحف اش يتكون. عنده جوج المناطق، جوج البلايص كيتكون من جوج البلايص، دو اسباس، جوج المساحات. ان اسباس بور لي زيكسبوزيسيون طومبورير، واحد المساحه خاصه بالعروض المؤقته. عرض هو بحال شحال مره قلت لكم الاستاذه كدير واحد العرض، دونك عرض على شي موضوع ولا شي حاجه، عروض temporaire مؤقته. و ان اوتر اسباس بلو غران بور لي زيكسبوزيسيون بيرمانونت، واحد ليسباس كبر من ليسباس الاول، واحد المساحه كبر من المساحه الاولى بالنسبه للعروض الدائمه. عندنا cet espace s'étale sur 3 niveaux. هاد l'espace موزع على 3 ديال المستويات. 3 niveaux. Chaque niveau a la forme d'une salle circulaire qui s'ouvre en son centre sur une imposante maquette animée représentant les aménagements de l'eau dans la région de Marrakech. أنا كنحاول نقرا حتى النقطة ولكن كنشرح كلمة بكلمة. كي قلت هاد cet espace s'étale sur 3 niveaux. هاد l'espace كيتوزع على 3 ديال المستويات. chaque niveau، كل مستوى عنده à la forme d'une salle circulaire، على شكل واحد الغرفة دائرية. Oui, salle circulaire qui s'ouvre en son centre sur une imposante maquette. وكل غرفة كتحل في الوسط ديالها على واحد النموذج متحرك كبير. واحد النموذج متحرك كبير راه هو اللي في الصورة الثانية، هذا بحال هذا الشكل. واحد النموذج هكذا، واحد الماكيت كدوز الصور كبير بزاف، كتورينا الصور اللي عندهم علاقه بالمتحف. انيمي متحركه ريبريزونطون لي زاميناجمون اللي هاد لي ماكيت، هاد الماكيت وهاد التصاور وهاد الرسوم، هاد المجسم المتحرك كيقدم لنا مرافق المياه، les aménagements de l'eau dans la région de Marrakech. كيقدم لنا المرافق المائية بمدينة مراكش. les aménagements de l'eau dans la région de Marrakech. الفقرة الأخيرة والثالثة. Le musée Aman est équipé d'une muséographie qui offre les explications et les indications nécessaires sur chaque exposition de musée. Désolé كنقرا بالزربة، غنعاود نقراها بشوية. Le musée Aman est équipé d'une muséographie
qui offre les explications et les indications nécessaires sur chaque exposition du musée. هذا المتحف أمل équipé يعني يحتوي على واحد الميزيوغرافي. الميزيوغرافي هو واحد بحال برنامج، واحد البرنامج مجسم بالصور اللي كيعطيك جميع المعلومات وسميتو الحوايج اللي بغيتي تعرفها ضروريه على اي اكسبوزيسيون، اي معرض في المتحف. فكاينين صور وكاين مجسمات المتحف متكون منها، اللي كيتكون منها. بالنسبه لو تكست ادابتي، هنا سي لا رديتو البال راه عندنا https://wikipedia.org/wikipedia. دونك فوالا راه هادو واخدين من الانترنت، من ويكيبيديا. دونك هنا لا ريفيرونس ديالو راه ماخوذ من السيت. هاد لو تكست واخدينه من واحد السيت. Avant la lecture, donc السؤال الأول، j'observe et je découvre quel est le titre du texte. Le titre ديال le texte ou العنوان ديال النص هو le musée Aman au musée Mohammed VI de l'eau. Alors, le titre du texte, le musée Aman au musée Mohammed VI de l'eau. هو العنوان. السؤال الثاني، que vois-tu sur l'image 1؟ ماذا ترى في الصورة الأولى؟ الصورة الأولى عندنا on l'appelle sur l'image 1 je vois une grande roue hydraulique. Sur l'image 1 je vois une grande roue hydraulique. هذه on l'appelle une roue hydraulique. هي الناعورة لا رديتو البال. Une grande roue hydraulique. Donc je vois une grande roue hydraulique. سؤال الثالث، as-tu déjà visité ce musée؟ واش فايت لك مشيتي شفتي هذا الموزي؟ قال لك انت مشيتي ليه غتكتب انا مشيت له. دونك وي جو لي ديجا فيزيتي. وكتكتب هذا الجواب، كتب نو جو لي با فيزيتي. بالنسبه لي انا كتبت وي جو لي ديجا فيزيتي. جو لي ديجا فيزيتي. السؤال الرابع، dans quelle ville se trouve-t-il؟ dans quelle ville se trouve-t-il؟ أي مدينة كيتوجد هذا الموزي؟ حسب النص فهو كيتوجد في مدينة مراكش. Il se trouve à la ville à Marrakech. Il se trouve à Marrakech. ندوزو الأسئلة الأخرى. Pendant la lecture, je comprends, enfin, j'écoute la lecture du professeur et je vérifie mon hypothèse. نحاول نتصنت للأستاذ ونتأكد من الفرضية ديالي. Je lis le texte et je réponds aux questions. نقرا النص وغادي نحاول نجاوب على الأسئلة. Où se trouve le musée Aman؟ Donc فين كيتوجد le musée Aman؟ Donc voilà. Il se trouve à Marrakech. Il se trouve à Marrakech, précisément في الدخلة في le nord, l'entrée nord. Il se trouve à Marrakech. السؤال الثاني، le musée porte un autre nom, lequel؟ le musée قال لك عنده اسم آخر، أشنو هو؟ عنده ثلاثة الأسماء. عنده في لو تكست لا رديتو البال قال لك كنسميوه musée de l'eau de Marrakech ولا musée Mohammed VI pour la civilisation de l'eau. احنا انا اختاريت غير الثاني. Il porte le nom de musée Mohammed VI de l'eau. Musée Mohammed VI de l'eau. Sur combien de niveaux s'étale l'espace d'exposition؟ يعني الموزي كيتوزع على شحال من نيفو، شحال مستوى. عندنا شفنا هنا 3 ديال المستويات. Il s'étale sur 3 niveaux. Il s'étale sur 3 niveaux. Sur quoi s'ouvre chacune des 3 salles؟ علاش تفتح اي صال؟ كل غرفه مفتوحه على اش؟ حسب النص chaque salle s'ouvre
en son centre sur une imposante maquette animée. Je répète, نعاود. Chaque salle s'ouvre en son centre sur une imposante maquette animée. ها هو الجواب راه كاين في النص. يلا شفتوا؟ Non, qui s'ouvre, une salle qui s'ouvre en son centre sur une imposante maquette animée. Oui. السؤال الأخير. Quelle forme à chacune de ces trois salles؟ يعني اش من شكل لهذيك الغرف؟ شفنا بأنه شكل دائري. ها هي في النص. Une salle circulaire. Une salle circulaire. Donc جواب. Chaque salle a une forme circulaire. Chaque salle a une forme circulaire. سالينا اليوم مع صفحة 15. إن شاء الله نتلاقاو في فيديو جديد مع صفحة جديدة.